تنهنجي آ ويلنا ممباسنا من مرقدنا، چوندا ڪنهن اسان کي آرام وارن جاين مان اٿاريو؟ متان وردي ايندي، هذا ما وعد الرحمن. الله اڪبر ڪبيرا، ڏاڍو ڏکيو ڏينهن هوندو. دنيا جي اندر انسان تڪبر، وڏائي، غرور، هٺ، ڪنهن کي ڀائي ئي ڪوندو، ڪنهن کي مٽ ثاني سمجهي ئي ڪوندو. الله سائين فرمايو، امن هذا الذي يرزقڪم ان امسڪ رزقه بل لجوا في عتو ونفور. ان سڪرات واري جي کاڌي پيتي کي مان بند ڪيو ته مائي ڪو هڪڙو گرهه ته کارائي ڏيکاريس. سمورا چئو ان جي ذات کي بقائي سڀ شيء کي فنائي. نبي دنيا مون ويا، صحابه دنيا مون ويا، ابوبڪر صديق جهڙو جوان دنيا ۾ نه رهيو، سهڻي عمر جهڙو جوان دنيا ۾ نه رهيو، حضرت عثمان ابن العفان جهڙو جوان دنيا ۾ نه رهيو، حضرت علي جهڙو جوان دنيا ۾ نه رهيو ته تون اسان ڪيئن رهنداسين؟ الله اڪبر ڪبيرا، حضرت يوسف عليه الصلوة والسلام گهوڙي تي چڙهي پيو، هڪ لانگ ورائين، عزرائيل آيو، اچي مهار مان ورتئينس، چي يا نبي الله جا تنهنجو وقت پورو ٿي ويو. منٽ جي خبر ڪانهي ڪا، سڀني کي مرڻو آ، سڀن کي هلڻو آ. اڙي جي ياري رکين ته شرابين ۽ وياجين سان، ياري رکين ته زانين سان، نفرت هو ٿو رکين ته پيغمبر جي صحابه سان. اهي ڪهڙا صحابه؟ قرآن ٿو چئي والذين يبيتون لربهم سجدا وقياما. ٻين صحابه ڏي نظر ڪر، پر حضرت بلال ڏي نظر ڪر، وليد ماري، اميه ماري، عتبو ماري، شيبو ماري، نمبر نمبر تي شرير ماريندا ها، پر بلال چوندو هو قل هو الله. احد. رنگ جو ڪارڙو، وار گهنڊيدار، مڪي جو ناهي، حبش جو آ، پنهنجو ناهي، پرائو آ، مصطفيٰ جو مائٽ ناهي، حبشي آ، پر گهمي ته فرش تي پيو، پر جتيء جو آواز جنت ۾ پيو اچي. اهو قرآن جي ڪري. الله اڪبر ڪبيرا، نبي سائين فرمائن ٿا عامر بن فهيرا کي، عامر قرآن پڙھ ته مان محمد ٻڌان، سائين اوهان پڙهو ته اسان ٻڌون. پاڻ فرمايو قرآن پڙھ. نجاشي جي بادشاهه ۾، نجاشي جي دربار ۾ حضرت جعفر صادق قرآن پڙهيو، نجاشي جي اکين مان پاڻي اچي ويو. قاري عبدالباسط قرآن پڙهيو، بادشاهه گورنر جي اکين ۾ پاڻي اچي ويو. هي اهو قرآن آ جيڪو پٿر کي به پاڻي ڪري ڇڏي. هي اهو قرآن آ جنهن ۾ رحمت آ، هن ۾ برڪت قرآن ۾، رحمت قرآن ۾، هدايت قرآن ۾، نورانيت قرآن ۾، جنت قرآن ۾، نبيء جي يارن جو بيان قرآن ۾، نبيء جي جان نثارن جو بيان قرآن ۾. قرآن ٿو چئي اولئڪ الذين امتحن الله قلوبهم للتقوى. الله فرمايو منهنجا محبوب مان انهن جو امتحان پاڻ ورتو اٿم. اولئک هم الصادقون تنهنجا صحابي، اولئک هم الراشدون تنهنجا صحابي، اولئک هم المؤمنون تنهنجا صحابي، اولئک هم المفلحون صحابه، اولئک هم المهتدون صحابه، کلا وعد الله الحسنی صحابه، رضي الله عنهم ورضوا عنه صحابه. خدا جي ذات جو قسم آ اسان حج پيا ڪيون ته من الله راضي ٿئي، اسان نماز پيا پڙهون من الله راضي ٿئي، اسان روزو پيا رکون من الله راضي ٿئي، الله اڪبر ڪبيرا اسان صلات پيا پڙهون من الله راضي ٿئي، پيسا ڀري حج پيا ڪيون من الله راضي ٿئي، پر قرآن ٿو چئي رضي الله عنهم ورضوا عنه، صحابه اهي آهن جن کان الله راضي آ، اهي الله کان راضي آهن.